شرفمنداں اِمے وشبہتین کہ میں زبان اردو پتینک چہمک وڑیں مثال و گالری چو بطل و گشتنا چ سر چکار و پرراں بلے وائے میں بے تالہی کہ ہمیں گوہریں گنج دنز مجانی آما چھاں وڑاں پاروک بلوچ چہما مردماں یکی کہ ہمیں گنجانی پت جن کا در کب تک چھدو پیسر آئیے شاعری گشین نوکیں تام بطل گنج یہ کتاب کے بلوچی مثالانی درچتگی بہاری ایک کلیکشن آف بلوچی ایڈیمز ہمیں گپے شاہد و گوائن شرفداراں مثال یک راجی محلوق کے دود و ربیدگ راجی رسم و رواج قدر روایتانی پدا اردیگ با دنیا ہمک راج تب و روایت چ دومیا کم باز گستا و جتان او دنیا ڈلگیں زبان نانی پولکاریا پد ہم اشانی بنزے بابتا دل جمی احوال و ترانے دس نکب تک او بلوچی وڑیں لغت مالیں زبانی ورا چشیں وسیلہ و باقی نیز کے چشیا گالری چو بزلانی جوڑ بوگ رہبند و سال و سنا زانک بوا بلے ای گپ فکن کہ ای عقل مند و فہمیدئی مردمانی گشتن و دان کند کہ آہانی گپ و گال بطل و گشتن جوڑ بود تگن پیشانی دیم رویہ مذہبی سروک و نوکرائی کتابانی بلاہی کردے است انگریزی وڑیں زبانی ہمیں رنگی مثال کو عیسائی مذہب کتابہ سیادی کنن مثال گالریچ بس یک دو گالانی جوڑی یا کہ لکیں گپانی نام نہیں بلکہ چریشان راجیے راج دفتری آئیے گلمات سارت و گرم پیگر و سسا پدر بیان بام ہمیں رنگا گالریچ یک راجیے دود و ربیدگی ڈیلے آدھے کنت من لہتی مثال دیاں دا کے شرطر مردم پہمات بکن بھی آفا سر ساہگ بزاں سودا یا رد کپگ و تاوان بار بوگ پلانیا منی نوکی کورولا برت مٹو کیا جھنڈے من سرے مشت من سارے بے آفا ساتھ ہمیں رنگا یک نبتگیں کاری واحق داریا تو اگا مثالی دیے گوڑا تو آگہیا واب گندگائیں دگے بازیں گالریچ مثال استا ہمیں وڑا ملامتیا یا کہ پشلیا باز برائیں مثال دیگ بیت کے ہینٹ تی چھما تو چشیں کب تگیں کاری مکھتیں بزو ہش تی دوران جنا پتی کشتگ چل سر مردم یا کہ مجول بہر نبوگ ہری اپسی کنگ یا کہ دوز کنڈ کنگ یا کہ مرتگیں بوٹ تر و شاف کنگ و دگے ہزارانی کچا گالریچ و مثال استا کہ درجنگ شوازگ لوٹاں بائدے میں پولکار ریسرچر ای پڑا ای گنجانی بشوازن تاکہ بیگوا ای آچی بے بچم شرفداراں مثال دیا گیا کہ آئیے مانا کنگ فہمی درکار بیت ای وڑیں گالریچ زبانی مزنیہ پدر کن تو ہمیں رنگی مثال راجانی دود و ربیدگانی قدر روایتانی پدا جوڑ با کیا ہنی لس مانا چھٹ جدا ان روچا استال فیج دارک بیویت یا کہ گر کی پوستی گورا کنگ بیویت ای وڑیں گالریچ ہما زبانے گپ کنوکانی ربیدگی نفسیاتی و راجی قدرانی شونا رسن مثال شہرگی یا کہ اکسی زبانانی بہاری کے گپات شرپ و چانگال اترب شو تامدار کن دیم مردم آگاں پہمیدگی مردمین اتچ کا ذات تو چونے تیران پر نشانگا جانانو پیدا کہ یا کہ تی مول مراد ادا گوشگے چین شرف مندی گوش داروکان زبان ذاتی ردا دو غالبان دند کی یکیا لفظی زبان لٹرل لینگویج دومیت شہرگی زبان پارمولک لینگویج گوشن لفظی زبان تہا کارمز بوکی وتی اصلی معنی دند وعدے کے اما بزاند کے لفظی بلد ڈکشنری تھا نوشتیں پر درورا یکی بوشت کے علیے پوز گواد گپ تک بزان کے یکی صوب یا گواتن بلے ہمیں گال ردا اگاں ہی وڑا بوشت کے علیہ وتی پونز گواد داتا ایک گالریچی کی اشی مانا چے لفظی مانا چھٹا جستا و گستان چہرگی زبان گوشک بیت کی اشی گالریچ چا پیشا تیار و ساجو سارین اشان ہیچ وڑیں حد و بند حد و کارچ ندارت نے گرامر زبان قانودانی واسطیگ من ہمنان اشانی وطیر رہ بند و راہ و رفقان ہمیں رنگا کارمر زبان
پائشاں عکسی اشاراتی استعاری زبان ہم کار مرزبیت ادا پونز گواس دیا سک زہریے مانا دند کے ہچ گپ ابری نین دستا پجان انیری لفظ ہوتی اصلی معنی بدل کن تو چہرگی معنی کار مرزبیت کے چیشیا درست درشان درنگازے وشتر بیت ایے متا مقصد تام شائگانی بھی تو اے وڑین درور مثال گالریش زبانہ ہوار کپتن کہ ہچ وڑا گستا کنگ نبا اما زبان گپ کنو ہوتی بولیانی تا ہمیشہ درنگازی تو اے وڑی مثال نہ یوکا میں زبانہ بلکہ امک زبانہ است پیدا کن انچو گوشند کہ انگریزی تہا یک اندازہ یا کے ساتھ 25,000 گالریچن تو بلوچی زبان گیشتر مثال بنی آدم آزان سرام استن چش کے 10 دل چم لاک ساری پاد گوش شرفداراں ای کتاب تہا زبانیات ردا مثال ربیت مثال چون جور بتگن تو آہانی درجہ بندی مثال و بطن و شبین نیامہ سیادی مثال و بطل و دود و ربیدگ آدمی کا امیر انگا انگریزی زبان و مثال و پارسی زبان مثال کدی بلوچیا زبان اتکن تو امیر انگیں گپ پتران کنک بتگن دیکھے ہم ہزاراں کچا گال ریچ ہم استا کہ ای وقتا ایش تہا کیسی جگہ دیکھ نبی تگائیں یا کہ رچا رہا ای وڑی کاری کنگا ای کتاب کے وہاں لگاؤ دربرگاہ پر مارا شمارا دستان بلوچی زبان الکاپتر و گیشتر سرپدی بیگا چاہیے گالانی توانداری و آجناک بیگا علامہ مدد و کمک کتکن